رانجهڻ تون؟ ها مان. رانجهن، تو ته چيو هيو ته مان ٻڪريون هيڏي ڪونه ڪاهي ايندس، پوء اڄ ڇو آيو آهين؟ مون اهو ئي سوچيو ته ڪنهن ٻي جوئي ۾ مال ڪاهي وڃان، پر تنهنجي ابي جو خيال آيو ۽ ان تي رحم آيو، تڏهن مان هتي آيس. ابا تي وري ڇا جو رحم اچي ويئي؟ نازان کي اڃ لڳي هوندي. مان جيڪڏهن نه ويندس نه ته پاڻي دٻي جو پيئندي. ۽ نازان، اڄڪلهه دٻن جو پاڻي خراب ٿي ويو آهي ۽ دٻن ۾ ڄورون پيدا ٿيون آهن ۽ جيڪڏهن نه دٻن جو پاڻي تون پيئندينء ۽ تنهنجي پيٽ ۾ ڄورون ويون نه ۽ هڪ ٻن مانين مان تنهنجي پوري ڪونه ٿيندي. تون الائي ڪيتريون مانيون کائي ويندينء ۽ تون به ڄور جهڙي. ڇا؟ مان ڄور آهيان؟ ها تون ڄور آهين. بيهه ته سهي. مان ڄور آهيان؟ ها تون ڄور آهين. نازا تون صفا ڄور ٿي لڳين، صفا ڄور. بيهه ته سهي صبر ڪر. ڄور آهي. بيهه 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 هتي مان چوان ٿي بيهه هتي، مان چوان ٿي هتي بيهه. ڄور آهي. ڏسان ٿي توکي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.